جی پہلیس تئی وشیں تام، ہر جا شنگیں بس تئی نام۔ واہ، واہ، واہ۔ دبوجے وہدا تو مبے، واہ۔ ہچے وش نہیں۔ پکنک ءُ کوہا تو مبے، ہچے وش نہیں۔ واہ، واہ، واہ۔ جی پہلیس تئی وشیں تام، ہر جا شنگیں بس تئی نام۔ واہ، واہ۔ تو غازی گڑا وتی پیپراں کہ لوٹائینے، آن لائن لوٹائینے یا اگاں نا؟ اناں، ما گیشتر کراچی ءَ کوئٹہ زوراں۔ بلے یک رندے تو من کرا ذکر کو آن لائن تو لوٹائیں تو رد وارتا۔ اچکرے ما او لوٹائیں تا گیشتر کہ آن لائن کی چیزاں ما سر بھروسہ نہ کناں۔ بازیں وہدا مردم رد دے، مردم رد کپی نا۔ رد کپی، تو وت چیزا کہ گندے، یعنی ما کائیں کراچی ءَ کوئٹہ، ما پیپرا چاری، برشی بی یا کلر وغیرہ باں۔ ہاں۔ ما پدا زاناں شاں۔ اے وڑا بہتر قاضی، شرتر مطلب ہے۔ دگہ یک اہمیں جستے ترا چہ ما اے کناں کہ آرٹ، جی، یا جی۔ اے ازم، جی، جی۔ تئی کلچر ءَ یا تئی زبان ءَ یا تئی چاگرد ءَ آئی ءَ پروموٹ یا دیمرئی دات کت کن، تئی ہیال ءَ کردے پیلو کت کن؟ یا من نوں پیسرا گوشتگ کہ مئے کلچر ءِ بازیں چیزاں نا، مئے ہمے کہ ورنا اشاں نزاناں، ندیستگاں نا۔ ہاں۔ اے او یک حسابے ہمیشہ، پرچہ ما گیشتر چہ کلچر ءِ سر کار کتا و کار کنگا۔ انچو شکر اللہ بلوچ بوتا۔ ہاں۔ آئی گوشتا بلے منی اگر پینٹنگ بہا باں نہ باں، بلے ما وتی کلچر ءَ دیما برگ لوٹاں، اچھا۔ مردمانی کرا سر کنگ لوٹاں۔ صحیح۔ گڑا مطلب اے حد تک کہ چے حد تک کہ مطلب تئی جند ءَ چیچو سوبمندی بوتا قاضی کہ تو مطلب اے آرٹ ءَ وتی جوڑ کنگا، تئی کلچر مطلب آئی کلچر ظاہر بی یا تئی زبان یا دود و ربیدگا مطلب پائدہ رسگا۔ آ کجام وڑیں، کجام حساب پر مئے کرا مطلب ایگزیبیشن و نہ بوگے برابر، ایگزیبیشن شما وت کنگا ہے، ادارہ و دگہ چوشیں چیز و نہ کنگا ہم۔ چوشیں نیست جی، آؤ ما گیشتر کنگا، برے برے ادارہ ہوں کناں، مثلاً گوادرا بوتگاں و تربتا کہ برے برے کہ بوتگاں۔ ہاں۔ بلے ما باید کوشش بکنیں وتی نمائشاں وت بکنیں نا، قوم ءِ توکا سرپدی آ حسابا تنیگہ نیتکا آرٹ ءِ بارا۔ ہاں، ہاں۔ نوں ما وتی باید نمائشاں وت بکنیں۔ وت بکن۔ کمانچریں، آئی فوٹوگرافر شریں، آئی ہمیں فیس بک وغیرہ ہاں۔ گوشتگ کہ منی نمائشاں بکنے، منی ہمیں فوٹو میں کشتگاں، صحیح۔ فوٹوگرافی شاں بہا بزورے۔ ہاں، ہاں۔ قوم ٹوہینگ لوٹی نا، تو قوم آرا کمانچرا و یک کوشش قاضی کو، مطلب شریں کوشش شریں کوشش کو، جی ہاں، جی ہاں۔ گڑا اے نیمگا مطلب مئے ایدگہ آرٹسٹاں یا ایدگہ کہ ہما کہ عکسکاراں، تئی ہیالا اگر روگ لوٹی اے نیمگا، جی ہاں۔ گڑا چون مطلب بوگ لوٹی ایگزیبیشن، مثلاً نمائش کنگ ہوں چو آسان نہیں قاضی، بلائیں ہرچے لوٹی، ہرچو درچے۔ گپ ایش انت کہ ترا وتی مردمان کرا روگ لوٹی، گوشگ لوٹی۔ ہاں۔ اے چیزا مثلاً میار مکن کہ ما یک روچی منی پینٹنگاں ایشاں منا فریم کن بدے۔ ما اے چیزا باید میار مکنیں نا۔ صحیح۔ قوم، اگہ ما قوم ءِ کرا برو، مارا دل پروش نہ کن۔ پرچہ کہ ما گندگاں، ما شتگاں۔ پینٹنگز آنی کہ ہرچ و درچاں، ایشانی ہمیں کہ پینٹنگز ہیں، ایشاں تو چے فریم کنگے واسطہ جی ہاں۔ مدد وادی بکناں۔ بالکل، ما بازار گوشتگ، ما مدد اش کتا۔ ہاں۔ مارا شما بگوشے۔ اچھا، ٹوئینگ لوٹا۔ ٹوئینگ لوٹی، پرچہ اے قوم ءِ کرا وشے کہ تو شے زر نے، زر واسطے ہیں۔ او مدد تو تاوان کتا، مسئلہ بیماری کے بعض مسئلہ بیتے آن تاوان کتا، تاوان کنا۔ بعد ما آہان قوم ءِ کرا برے، قوم ءَ بگوشے مئے پینٹنگ ءَ 10 پینٹنگ تو فریم بکن، 10 یا اے کلر ءَ من زور بدے، برش زور بدے۔ صحیح۔ اے نہ کہ قوم نہ کن، قوم کن، بلے ما قوم ٹوئینگ لوٹی، ٹوئینگ۔ قوم ءِ کرا روگ لوٹی۔ قاضی گڑا انو تو مطلب چو تئی گپاں چہ ما ہمے ماراں کہ تو شاعری و گشندہی ءَ اشاں کم ٹائم دیگا۔ جی ہو، منا بازیں مردم یک دزی من یک دیست کہ مرچنتی کہ گانا نیا گانا بس اے توکا دوشی سفرا۔ صحیح۔ من گو ما گیشتر مرچاں پینٹنگ بنائینگا، ما آرٹ ءِ توکا گیشتر کار کنگا۔ ہاں۔ اشی پرچہ من گو بس اے چیزے توکا مثلاً نامداری ہوں گیشتریں، بس کہ منی لوگ ہوں چلگا ہیں۔ صحیح، واقعی۔ بس فنکاری و شاعری سرا مردم لوگ نہ چلی نا۔ چلی، راست۔ یکے پینٹنگی زور، یکے شن فوٹوے بنائیں۔ صحیح۔ ما لوگا وتی چلائینگا ہمیں آرٹ ءِ بدولتا۔ قاضی، ما وتی نیمگا چہ یک سنگتی حیثیت ءَ ذاتی صورت ءَ ترا چہ فرمائش کناں کہ تو یک چیزے منا اشکنائے۔ مئے چاروک گوشداروک ہم لوٹاں تو چیزے اشکنائے۔ چی وش گٹی ہے۔ ما انو پدا بیا، رواں کنیں اودا۔ اور کمو اے موسم ءَ ہوں لذت ءَ زوریں، وشیں بیگاہ و پدا تئی وشیں توار، تاکہ ترا شعر وتی یاد بیت۔ اچھا، تو گوشگا تے کہ من پدا، تو انو پدا چی کن، ریکارڈنگ کنگا ئے؟ ما چوناہا انو گوشتن انشاءاللہ چیزی صوت و شعر ہم انشاءاللہ ریکارڈنگ کنگا، ریکارڈنگ کنگا۔ تیاری کنگا۔ کدی مطلب اشاں امید کدی ما بداریں کہ کدی مطلب انشاءاللہ عیدا چی پد۔ عیدا چی پد۔ انو خیر نبی نو رمضان شریف عیدا پد انشاءاللہ۔ گڑا انو تو، انو چیش کنائے قاضی؟ انو ما یک پستگا حلیس سرا شعرے۔ اچھا، پدا حلیس۔ پدا حلیس، بلا حلیس سک وشی بی۔ ارے۔ جی پہ حلیس تئی وشیں تام، ہر جا شنگیں بس تئی نام۔ واہ، واہ، واہ۔ دبوجے وہدا تو مبے، واہ۔ ہچے وش نہیں۔ پکنک و کوہا تو مبے، ہچے وش نہیں۔ جی پہ حلیس تئی وشیں تام، ہر جا شنگیں بس تئی نام۔ واہ، واہ، واہ۔ قاضی حلیس گڑا تو اشی مطلب پروموشن کارا کنگا، گڑا حلیس کمپنی چو تئی گوما چو تعلق ہستے؟ جو مئے سنگتے ہستے عبدالشکور، ہاں۔ ریدی کے بارڈر نشتا۔ ہاں۔ اور شریں مردکاری و بازیں وعدہ گوں مشی تاوان کتا اشتے، ہر وعدہ قاضی منی اگا ترا تاوانی چیزی بی منا بگوش، یعنی میار مکان۔ میار مکان۔ مار وعدہ چل پر تو اے بلوچ قاضی، اے بلوچی ہیں، ہمیں چیزیں۔ سر تو اگا فنکار ہے، آرٹسٹ ہے، وتی کارا کنگا ہے، تئی بلوچ ہیں، برات، تئی سنگت، آ پشتا نہ کزتگا۔ ہر وقت ما پدا ما یہ چیز است میار نہ کنا۔ ما ان پیسرا گوشت کہ بازار گوشتا کہ ما من بروش نے، کلر نے، منی پینٹنگ پریم کنے۔ ہاں۔ سب میار کنگ نہ لوٹی نا۔ نا قاضی، تئی تو قرض ہے، ترا تئی گوشگا چی حبید باید ہیں کہ تئی راج، تئی قوم، تئی مردم، تو کہ ایک بے روزگاریں مردم ہے، تو کسی دیما دستا و دراج کنگا نہ، تو وتی فنا، وتی آرٹا، وتی آرٹا کسے پیش دار کلچرا دیما برگا، ہمیں رنگ و بروشن ذریعہ۔ بلائیں قاضی کردار ہے، شمئے رنگانی ذریعہ کلچرا دیما برگا، دیما برگا۔ پیش دارگا۔ او اگاں یک حسابی بیچارہ تو وتی ہما کہ تئی میتگیں بلیدا۔ جی، جی۔ تو وتی میتگ ءِ نمائندگی ءَ کنگ ءَ، آئی ءِ جاگیری ءَ کنگ ءَ۔ بالکل جی۔ آئی ءَ کسے دنیا ءِ دیما تو وتی میتگ ءَ پیش دارگ ءَ، آئی ءَ ظاہر کنگ ءَ، آئی ءِ کلچر ءَ پیش دارگ ءَ، دود ءُ ربیدگ ءَ پیش دارگ ءَ۔ جی۔ قاضی مطلب ایک تربت ءَ یا گوادر ءَ یا دگہ جاگہ کہ ایگزیبیشن بوگ ءَ ہاں، جی۔ آئی ءِ توکا مرچی باندا زالبولانی ہم یک کچے کساسے ہستیں، چونکہ تربت ءَ معصومہ شاہین ایں، گوادر ءَ شاہین رشید ایں، جی، ہاں۔ پنجگور ءَ کہ استیں ہم یک زالبولے استیں، فاطمہ ایں، نور فاطمہ ایں۔ ربیعہ ایں، بازیں استاں۔ ہاں۔ ما ہمے گپ ءَ جنگا کہ مثلاً گیشتر کہ مئے نمائش کہ بوتگاں بوگاں زالبول گیشتر اتکگاں یعنی۔ اچھا۔ پینٹنگانی چارگانی زالبولان گیشتر شوق ہے۔ اچھا، زالبول گیشتر، جی ہاں، گیشتر اتکگاں مئے۔ اچھا، زورگ ءِ حساب ءَ اگاں تو بچارے گڑا تئی جی ہاں، بہائیں زرتا وتی ہما مثلاً بستار مطابق ءَ۔ ہاں، زورگ ءَ، ہاں۔ جی ہاں، زرتگ انت۔ او زالبول آرٹسٹ ہوں، مکران تا پنجگور ءَ، گوادر ءَ، چتو گا تربت ءَ سک باز ہیں۔ دلبڈی حوالہ اگاں ما بچارے گڑا قاضی مطلب جنی آدم کہ آرٹ نیمگا زالبول آئیگا، چک آئیگا، ہمے جنکو آئیگا، ہاں۔ جی، جی۔ گڑا دلبڈی آنا چون مطلب رسگ اس دلبڈی حساب ما بچارے چون دلبڈی؟ باز ایشے کہ استا اوشا کہ میں بس مار شوق ہے نا، آرٹ ایک شوق ہے نا۔ جی ہاں۔ ترا دا شوق مبی تو یہ چیزاں نہ سکے نا۔ ہاں، ہاں۔ ہرچی گو شوقا بندوک ہے، باز زالبول است بس مار شوق ہے۔ شوق ہے۔ پدا تو آرٹ ءِ توکا بے تو اچ بک آرٹ ءِ جوڑ کنگا بے ترا انچو مسئلہ سکون رسی، آرام رسی۔ تو من برے برے نشتگاں صبح سرا تا بیگا ما نان و آپ اوشانیاں۔ اچھا۔ برے برے ما سبارگ ترا باور کن ما پدا شپا شاما وارتا ہوں۔ او ہو ہو۔ یعنی انچی سکونی چیزے کہ ترا سک سکون دا۔ ہاں، ہاں۔ تو چہ دنیا ہر چیزا چی بیال بے۔ تو آئی توکا کہ پترے گڑا دنیا ہر چیزا تو بیال بے۔ اچھا، یک چیزے قاضی مطلب نبشتہ کار یا آرٹسٹ کہ استیں گیشتر ڈسٹرب کاں پریشان کہ موبائل۔ جی، جی، ہاں، جی۔ تو کہ وھدے کارا بے اے وھدا ترا موبائل پریشان نہ کن، تئی سنگتانی فون، میسج وغیرہ کن، تو چون کنا موبائل وتی آف کنے یا بند کنے؟ ما موبائل ہے نا بند نہ کنا نو، پرچہ کہ انچی بعض چیزیں ضروری فون بند کن گڑا۔ ہاں، ہاں۔ بلے گیشتر ما ڈسٹرب نہ باں۔ جی ہاں۔ تو قاضی بلیدہ ءَ تئے کہ کائے تربت ءَ، مطلب ترا منی ہیال ءَ سے چار سفر برگ لوٹی نا؟ یکے وشے کہ تو بلیدہ ءَ چہ کائے تربت ءَ۔ ہاں۔ تربت ءَ تو بس ءَ سوار بے، پدا کائے ایسپ گوٹ۔ ایسپ گوٹ۔ ہاں، ایسپ گوٹ ءَ چہ پدا کہ است کراچی۔ کراچی، جی۔ نو اے یک مزنیں قاضی سفرے تئی واسطہ۔ اے بلائیں ہرچی مت کرے، یک نیمگے سفر ءَ ترا کم از کم منی ہیال ءَ 7000، 6000 ءَ برز خرچ بی ورگ۔ جی، ہاں، خرچ بی۔ پدا منا گیشتر شے کہ سفر سک وشی بی، سکون رسی۔ ما شما سفر بکناں۔ اگہ منا اگہ مال و دولتے بوتے، من دل لوٹی کہ من تو دنیا بگشتینا، آرٹ گیلری بچکریتینا، آرٹسٹ بیستینا۔ جی ہاں۔ آرٹسٹ انوگیں وہدا قاضی یا کجام آرٹسٹ ہیں کہ تو آئیا سک باز چرا یا متاثر ہے؟ ڈنی آرٹسٹ یا بلوچیں آرٹسٹ یا کسے کہ تو آئیا چہ متاثر ہے؟ ما اسحاق جان، منی کہ تو ایک سائیڈ تو استاد بوتا، استاد شکر اللہ بلوچ۔ ما یہ سک متاثر بوتا، انگت متاثر ہاں، شکر اللہ ابید ما کسا متاثر نہ بوتا۔ چون مزنیں آرٹسٹ ہستے۔ بلے ما مدام لوٹا کہ شکر اللہ ءِ رنگ ءَ کار بکناں۔ اچھا، شکر اللہ ءِ رنگ ءَ۔ پرچہ کہ آئی ءَ گیشتر وتی کلچر ءِ سرا کار کتا، وتی کلچر انچو شکر اللہ کہ پیش داشتہ کار کتا، اے دگہ آرٹسٹاں من تنیگا انگا چوشیں کار نہ کتا۔ چوشیں قاضی سسٹم ءَ یا چوشیں کدی شمارا صلاح جنگ بوتا کہ ہمیں آن لائن، چونکہ دگہ ڈنی ادارہ ہاں آن لائن آرٹاں بہا کنگا ہاں، آن لائن کہ استیں مردمانی چیزاں بہا کناں، چونکہ کتاباں، چوشیں شمارا جی صلاح ہاں، من انو کہ دبئی ءَ بوگا ہیں، مطلب مرچی اسٹارٹ فیسٹیول ہفتگی ہے نا، ہاں۔ 23 مارچ ءَ بگر تا 27 مارچ ءَ۔ ہاں۔ گڑا ایشاں ما گوشتگا کہ تو بیا وتی پینٹنگ ہمود ایر کن۔ بلے یکی ایش کہ پدا رمضان، دومی ایش کہ مردم ہما کیسگا مردم چاری کہ گڑا شو وتی خرچہ بیا؟ وتی خرچہ، مطلب بیا وتی پینٹنگ ایر کن، ایر ہاں۔ کن، صحیح۔ پینٹنگ ایر کن بہا بنت۔ تئی ہاں، یکی ایش کہ ترا تو دومی ہما ملکانی کہ آرٹسٹ مزنیں استانی گوں تعلقاتی بی، تو آنی کاراں گندے، تو شتر کار کت تو بلے کنے۔ شت نہ کو، مطلب ما شت کو، جی، نہ، نہ مطلب کو۔ نیزگاری سوبا کہ نہ، نہ، نہ۔ چیا تو شت کت نہ کو۔ جی۔ مطلب اے وڑیں موقع ترا رستہ، بلے آ موقع تو گون کپت کت نہ کتا کہ استیں جی، تو شت کت بکنے۔ قاضی تئی وتی جندے مزنیں واہگاں چہ، چار یک انسان یک واہگی و داری نا۔ جی، جی۔ تئی جندے مطلب واہگ چی کہ آؤکیں وہدا شریف قاضی آرٹ ءِ پڑا یا موسیقی ءِ پڑا یا شاعری ءِ پڑا چی کنگ لوٹی؟ مطلب مئے کرا بازیں ہما کہ نامی سرا ما آنا باز وہدا انٹرویو کتا کہ مردم ایشی ما لائبریری پچ کنگ لوٹاں۔ جی ہاں۔ ہما کہ گشندہی لینا گوں تعلق داری آ گوشی کہ ما اسٹوڈیو پچ کنگ لوٹاں۔ جی۔ تئی وتی جندے مطلب؟ منی واہگ ایش کہ ما یک آرٹ ءِ شریں سینٹرے جوڑ بکناں۔ کجا، بلیدہ یا؟ جی ہو، بلیدہ جوڑ بکناں۔ پرچہ ما لوٹاں کہ تربت و مکران مئے وتی علاقہ ہے، بلے ما لوٹاں کہ وتی علاقہ بلیدہ را ہاں، ہاں۔ فائدہ بدیاں نا۔ ادا صحیح۔ آرٹ ءِ یک سینٹرے جوڑ بکناں۔ و بلے ایشیں کہ ایشی واسطہ ترا لازم ظاہر ہے مزنیں ہرچ و درچی ہرچ لوٹی، درچی لوٹی ایشی واسطہ۔ گڑا تو اے گپ کدی چو وتی استومندیں سنگتانی کرا، کسی کرا اے گپ جتا قاضی؟ ترا چو جی، دلبڈی رستا؟ باز رندا گوشتا، گوشتا شر ہیں، بلے پدا ہون نہ بوتا، بلے ما انشاءاللہ منی کوشش جاری ہے۔ قاضی، وہ تئی، آرٹ تئی جندے شاگرد کہ آ چتو چے مطلب در برگاں یا در برتگے؟ جی ہاں۔ ہستاں کہ آ چہ تو در جی ہاں، باز ہستاں کہ باز چما چہ در برتاں، انگا برے برے منا فون کنا، حال احوال کنا، چیزانی بارا جست کنا، کجا کلر استعمال بکنا۔ بچہ کلر او اے کہ باز اسٹوڈنٹ کلر ہستاں، یکے پروفیشنل آرٹسٹ ہے، آئی سکتا، آئی کلر دگرا، آئی برش دگری۔ برے برے جست کنا، مشتاق شما برے اے کلراں کہ سکگے دورانا، شو سکگے اے کلراں استعمال کنے، اے برشاں استعمال کنے، جی ہاں۔ قاضی، وشنویسی ہوں گوں تو ہمگرنچے کہ ما گندے آج سجیں چیزانی بارا گپو ہیں، جی ہاں، وشنویسی شریں ہما وقتا کہ بلوچی لبزانک بوتا، علی جلیل سربازی بوتا۔ جی ہاں۔ اے کراچی کہ نند، ہمدا کراچی بوتا، منے بنیاد ایران مردماں۔ جی ہاں۔ من گڑا ایشانی کرا شتگوں۔ ہاں، ہاں۔ ما سکتا ہما زمانہ کہ بلوچی لبزانک بوتا، آ کہ دستے سرا کہ کتابت بوتا، بلوچی لبزانک بوتا، ماہتاک بوتا۔ دست سرا بوتا، سوغات وغیرہ سوغات ہوں بوتا۔ دست سرا بوتا۔ جی ہاں، دست سرا۔ ما بازیں کتاب دست سرا کتابت کتگاں۔ تئی وفائے چراغ، قندیل۔ اے تو کتابت کتگاں شانی؟ جی ہاں، ما تقریباً 10، 12 کتاب کہ دست سرا نویستگ۔ اے ہما بٹر شاعری کتاب ہوں لہتے من کلا جی ہاں، شاعری ہوں باز لکھتا ہے، بٹر پیپر سرا۔ پدا یہ ماسٹر ہم این کے کے سیاہی کے۔ ہاں، ہاں، ہاں۔ بٹر پیپر سرا۔ پدا یہ ہما کٹے، ہما کٹ والا قلم کہاں نبا، نبا۔ انگت است رسا۔ گڑا قاضی ایشانی واسطہ تو یا وہدے کہ ہستیں ما دیستگت کہ تو اودا بلیدہ اسکولاں یا کہ پروگرام بوتگاں، جی۔ تو اے دیوالانی سرا مطلب اچیں کہ جی، جی۔ وشنویسی کتا۔ جی ہو۔ آنی نقش بلکہ انگتا گونڈو کہ بلیدہ بازے ہستن جی، اسکول ءِ سرا ہستن جی، ہاں۔ جی ہو۔ گڑا تو ای کہ ہمیں کہ وشنویسی ہیں، اے کار کجا شتا؟ اے مطلب بوگا اے کار مرچی شتو کمپیوٹر ءِ آہگا دیمنا، اے تو بوگا کار و ہلاس بوتا۔ اچھا۔ مثلاً نو پینٹر گیشتر، بازیں چیز پلیٹ نمبر، بازیں پین پلیکس اتکا، پیشا دست سرا بورڈ لکھتا، پلیٹ نمبر لکھتا۔ ہمیں کمپیوٹر آہگا دے، اے کار تو بوگا ہلاس بوتا۔ مثلاً کتابت تو نہ بوگا، مرچی ہرچی کمپیوٹر سرا بوگا، کتاب بوگا، صحیح، پیش دست سرا کتابت کتا۔ صحیح، صحیح۔ قاضی باز باز مہربانی، وشیں دیوانے گوں تو بوت، وشیں مجلسے بوت، تر و تابے ہوں بوت۔ Thank you, مہربانی باز باز، باز باز۔ میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔